السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پیا، کیا خبراں ہن۔ میرے نال نال ٹرو، ݙسوں تہاکوں کہ کیا ملک دے وچ صورتحال ہے۔ بارشیں دی وجہ توں، سیلاب دی وجہ توں اڄ کل سارا ملک سیلاب دے چک اچ ہے۔ دریائے ستلج ہووے، راوی ہووے، چناب ہووے، سیلابی صورتحال قائم و دائم ہے۔ تے کہیں پاسوں وی چنڳی خبراں کائنی آندیاں پیاں اڄ کل دے دور دے وچ۔ اینجھے ویلے، جیں ویلے ویندے پئے ہیں، اینجھے ویلے وی ٻہوں سارے ضلعے سارے سیلاب دی وجہ توں متاثر ہن۔ راوی ستلج اتے چناب دا جڑا علاقہ ہے، جڑے جڑے علاقے چوں گزردے، جڑے جڑے اضلاع چوں گزردے، اتھاں اڄ ہک ٻئی صورتحال پیدا تھئی ہے۔ ٻہوں سارے جہیں ایسے ہن جڑیاں پہلے سیلاب توں ٻݙیاں پیاں ہن، متاثر ہن، اتھاں شدید بارش نے انہاں کوں ول موڑ ݙتے۔ سیلاب توں ٻݙدے ہوئے پنجاب دے وچ ہک دفعہ وت طوفانی بارش تھئی ہے۔ لاہور ہووے، حافظ آباد ہووے، چنیوٹ ہووے، جھنگ ہووے، انہاں تمام شہراں دے وچ، سیالکوٹ ہووے، ول بونیر ہووے اݙوں، ول اݙوں پشاور ہووے، پشاور دے وچ وی اچھی خاصی بارش تھئی ہے اور اربن فلڈنگ دی صورتحال پیدا تھئی ہے۔ لوگیں دیاں مشکلات ودھ ڳئن۔ گھر، ڳلیاں، سڑکاں، گݙیاں پھس ڳئن، بند تھی ڳئن، لوگ دھکے لیندے رہ ڳئن، موٹر سائیکل گھلیندے رہ ڳئن۔ اے صورتحال اڄ بݨی رہ ڳئی ہے انہاں شہراں دے وچ۔ ہسپتالیں سمیت سرکاری عمارتیں وچ وی پاݨی جمع رہ ڳئے۔ انتظامیہ کئی جاہ توں پاݨی کڈھݨ دا دعویٰ وی کیتے کہ انہاں نے بروقت ٻہوں سارے جہیں توں پاݨی کڈھ گھدے۔ اے ہے صورتحال اڄ بارش دی۔ تے ݙوجھا راوی، ستلج تے چناب دا جڑا سیلاب ہے، او خوفناک صورت اختیار کریندا ویندے۔ 15 لکھ توں زائد افراد متاثر تھی چکن۔ ہݨ تک 2300 توں ودھ دیہاتیں کوں نقصان پہنچے۔ ریلیف کمشنر پنجاب اڄ تفصیلات جاری کیتن۔ اے سرکاری اعداد و شمار ہن جڑے میں تہاکوں ہݨے ݙسین۔ سیلاب نال مختلف حادثات دے وچ ہݨ تک 30 افراد جاں بحق تھی چکن۔ اے وی دعویٰ کیتا ڳئے کہ ایں فلڈ دے وچ 5 لکھ دے قریب لوگاں کوں ریسکیو کر کے محفوظ مقامات تے منتقل کیتا ڳئے۔ دریائے ستلج دے وچ گنڈا سنگھ والے دے مقام تے اینجھے ویلے وی انتہائی اتلے درجے دا سیلاب ہے۔ دریائے راوی اچ ہیڈ بلوکی، یعنی ننکانہ صاحب دے نیڑے، تے دریائے چناب دے جڑا ریلا ہے، اڄ ملتان دے وچ داخل تھیسی۔ سندھ اچ وی ہائی الرٹ کر ݙتا ڳئے۔ اتھاں وی حکومت نے اپݨے جڑے فلڈ سچویشن روم یا آکھو مانیٹرنگ روم قائم کر ݙتے۔ اڄ ہک واری ول پنجاب دے دریاویں دے وچ بھارت توں مزید پاݨی وی آندا پئے۔ پچھوں راوی دی ڳالھ کریجے، جیسر دے مقام تے پاݨی ودھدا پئے تے ایݙوں خانکی دے مقام تے چناب دے وچ وی پاݨی دی جڑی مقدار ہے، او ہݨ پہلے گھٹی ہئی تے ہݨ ولا ودھݨ شروع تھی ڳئی ہے۔ D G P D M اے خبردار کر ݙتے جو بھارت دے نال معلومات دے تبادلے دا کوئی بندوبست کائنی۔ ایں ڳالھوں مزید سیلاب دا خدشہ موجود ہے۔ ہیڈ تریموں تے 8 لکھ کیوسک توں زائد دا ریلا کل پہنچ ویسی تے این ڈی ایم اے وی وارننگ جاری کیتی ہے، آکھیے جو بھارت اچ دریاویں دے بالائی حصیاں دے وچ وی بارش دا امکان ہے۔ چناب، راوی، ستلج تے ملحقہ ندی نالیں دے وچ طغیانی دا خدشہ اڄ وی ظاہر کیتا ڳئے۔ سیلابی ریلا 2 یا 3 ستمبر تک سندھ اچ داخل تھیوݨ دا خدشہ ظاہر کیتا ڳئے۔ سینئر وزیر سندھ شرجیل میمن آکھیے جو تونسہ دے مقام تے پاݨی دا بہاؤ جیڑھا ہے ودھدا پئے تے سکھر، گڈو تے کوٹری بیراج اچ پاݨی دے بہاؤ اچ تیزی ݙیکھݨ اچ آندی پئی ہے۔ ممکنہ سیلابی صورتحال دی نگرانی کیتے سیکرٹریٹ اچ فلڈ کنٹرول روم بݨا ݙتا ڳئے۔ لاہور اچ مسلسل بارش نال پاݨی ہی پاݨی ہے۔ شالیمار، غازی آباد، جوہر ٹاؤن، مختلف علاقیں اچ سڑکاں ٻݙدیاں رہ ڳئن۔ جناح ہسپتال دی چھت اچ پاݨی ٹپکدا رہ ڳئے، ایمرجنسی اچ پاݨی جمع رہ ڳئے۔ راولپنڈی دا، رائیونڈ دے وچ وی ڳلیاں جیڑھیاں ہن تے بازار ہن، او ندی نالیاں دا منظر پیش کریندے رہ ڳئن۔ لاہور اچ بارش دی وجہ توں مختلف حادثات وی تھئن تے چھی لوگ جاں بحق وی تھی چکے ہن۔ حافظ آباد اچ وی اڄ طوفانی بارش تھئی ہے، ملتان اچ وی طوفانی بارش تھئی ہے۔ ڈیرہ غازی خان، جی ہاں، ڈیرہ غازی خان دے جیڑھے رود کوہیاں ہن، خاص طور تے سخی سرور رود کوہی دے وچ اڄ شدید طغیانی ہے۔ ٻہوں پاݨی دا ریلا آئے، دکاناں اچ داخل تھی ڳئے، بازار اچ داخل تھی ڳئے۔ سخی سرور دے مزار دے نال بازار آ جیڑھا، اوندے وچ وی پاݨی داخل تھئے۔ ول اݙو توں تونسے دے وچ سنگھڑ ندی جیڑھی ہے، او وہہ پئی ہے، اوندے وچ وی اچھا خاصا پاݨی آ ڳئے۔ کوڑا ندی دے وچ وی، تے باقی جیڑھے پہاڑی ندی نالیاں ہن، اوندے وچ وی مزید طغیانی دا خدشہ ظاہر کیتا ڳئے۔ تے ایویں ہی خیبر دی ڳالھ کریجے، لنڈی کوتل دے وچ وی اڄ شدید طغیانی ہئی، ندی نالے دے وچ گݙیاں پھسدیاں رہ ڳئن۔ اے صورتحال بونیر دے وچ ہک دفعہ ول اے صورتحال ہے۔ تے اے صورتحال جیڑھی ہے، ایندا این ڈی ایم اے دی طرفوں آلریڈی ݙسیا ڳیا ہا کہ اے صورتحال پیدا تھی سڳدی ہے۔ اڳلے کجھ گھنٹے مزید وی اے صورتحال قائم رہسی۔ وزیر اعلیٰ پنجاب اڄ پی ڈی ایم اے دا دورہ کیتے، سیلابی صورتحال تے امدادی کارروائیاں تے بریفنگ ݙتی ڳئی ہے۔ کمشنر، ڈپٹی کمشنر اپݨے اپݨے علاقیں دی صورتحال توں آگاہ کیتے۔ میڈیکل کیمپ تے کھاݨے دی فراہمی تے وی بریفنگ ݙتی ڳئی ہے۔ اے ہن، باقی کجھ خبراں اے وی آندیاں پئن، جیڑھے دریا اڳوں تے ویندے پئن، پچھوں سینکڑاں دیہات جیڑھا ہے او متاثر تھیندے پئن۔ جھنگ دے 119 دیہات زیر آب ہن، زرعی اراضی ٻݙ ڳئی ہے، 2 لکھ توں زائد افراد صرف جھنگ اچوں محفوظ مقامات تے منتقل تھئن۔ 46 سکول، مطلب 46 سکول جیڑھا ہے او تا حکم ثانی جھنگ دے وچ بند کر ݙتے ڳئے۔ چنیوٹ دے وچ وی سینکڑاں دیہات متاثر تھئن، فصلاں ٻݙ ڳئن۔ جھنگ روڈ تے 25 فٹ چوڑا شگاف پئے ڳئے۔ چنیوٹ وچ وی تمام تعلیمی ادارے بند رہ ڳئے۔ قصور وچ دریائے ستلج وچ پاݨی دی سطح ہک پاسوں گھٹدی پئی ہے تے ݙوجھے پاسوں گنڈا سنگھ والا دے مقام تے پاݨی دا بہاؤ جیڑھا ہے او 2,53,000 کیوسک تے پڄ ڳئے۔ اے کم از کم 3,45,000 یا 3,85,000 کیوسک پچھلی رات اے ݙسدے رہ ڳئے۔ پاݨی اتھاں گنڈا سنگھ والا دے وچ پریڈ گراؤنڈ وچ وی داخل تھئے تے اتھاں مونومنٹ جیڑھا ہے او پاݨی وچ ٻݙیا رہ ڳئے۔ سیلاب زدہ علاقے دے وچ بارشاں وی ہن۔ اے ہن جناب۔ ایں توں علاوہ اڄ بند ترٹدے رہ ڳئے مختلف، خاص طور تے راوی دے وچ، ننکانہ صاحب وچ دریائے راوی دے حفاظتی بند وچ ترے جاہاں تے شگاف تھئے۔ سینکڑاں دیہات دا رابطہ کٹے۔ پاݨی رہائشی علاقیں وچ وی داخل تھئے۔ شرق پور شریف وچ راوی دا پاݨی سڑک نال وہی ڳئے۔ شورکوٹ وچ 41 دیہات خالی کرا گھدے ڳئے۔ ساہیوال وچ اورنگ آباد دے مقام تے بند جیڑھا ہے او وہہ ڳئے۔ 20 توں زائد دیہات اتھاں وی متاثر تھئے۔ کمالیہ دے 26 دیہات جیڑھے ہن، اتھاں ہائی فلڈ الرٹ جاری کیتا ڳئے۔ دریائے ستلج نال وہاڑی، پاکپتن تے اے علاقے جیڑھے ہن او متاثر تھئے۔ سینکڑاں ایکڑ رقبہ اتھاں وی تباہ تھئے۔ پاݨی ہے، جو وی ہے، اڄ کل تباہی دیاں خبراں، خدا خیر کرے۔ باقی راجدھانی چوں کجھ خاص کائنی، اتھاں سویرے بارش ہئی تے ݙینہہ کوں وی وقفے وقفے نال کتھیں کتھیں بارش تھیندی رہ ڳئی ہے، لیکن ایں ویلے بارش رکی کھڑی ہے۔ ایندے باوجود محکمہ موسمیات نے اڄ رات ہک واری ول اتھاں وی بارش دا امکان ظاہر کیتا ہویا۔ صباحیں تہاکوں ول ٻیا حال حویلہ ݙیسوں۔ کل تک میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔